تے دوستو، اے ݙیکھو، اے ویندا پئے اندر کھاݨا۔ دوستو ݙیکھو، اے پئین دیگاں شیگاں، کم ہݨ بالکل عین قریب ہے۔ ہے رات مشکل کالی قبر دی، کر گھن تیاری اوکھے سفر دی۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تے بسم اللہ پڑھ تے میں اڄ صبح صبح اٹھیاں، تے صبح صبح اٹھ تے میں ویندا پیاں بنگلہ منٹھار۔ بنگلہ منٹھار کیا کرݨ ویندا پیاں؟ ساݙا ہک رشتہ دار فوت تھی ڳئے، تے اوندی ہے کل قل خوانی تے سامان وغیرہ گھنݨ ڳئے، ہݨ ٹرالی پہلے چلی ڳئی، میں ویندا پیاں اپݨی بائیک دے اتے۔ بائیک ایں ٹائم سٹارٹ ہے پئی، میں گھر توں نکل چکا، میں کھڑا راستے دے وچ، تاں ڄلدے پیوں سدھا منٹھار ݙو۔ تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہسو، تہاکوں میں ݙکھیساں کہ اساں کیا کام کریں۔ تاں دوستو، میں ایں ٹائم پہنچا بنگلہ منٹھار۔ اے ݙیکھ سڳدے ہو تساں بنگلہ منٹھار the view ہے۔ اڄ ٹرالی آ ڳئی، میں پہلے کھچ شچ کرویندا رہ ڳیا، ویڈیو کینی میں بݨائی۔ ٹرالی آ ڳئی، ہݨ تے سامان لوڈ تھیندا پئے، ہݨ ڄلدے پیوں سدھے ٹرالی۔ دوستو، اتھاں پہنچ ڳئے منٹھار تے رحمان بھائی آ ڳئے، جمیل آ ڳئے۔ تے رحمان بھائی پلایا سب جوس۔ ݙیکھو، اے اپݨا تھوڑا جیہا بچائی کھڑا ہے، پتہ نہیں کیا کرݨا۔ تاں دوستو، اساں پہنچے ہیں ایں ٹائم چوہدری یاسین دے کولوں۔ تے چوہدری یاسین ٻیٹھے ہن، اے ساݙے نال پیار کرݨ والے بندے ہن، محبتاں کرݨ والے بندے ہن۔ اساں اکثر انہاں کولوں سامان گھندے رہندے ہاں۔ اے ہے پیا انہاں دی امین شریف کریانہ سٹور۔ اے ماشاءاللہ انہاں دی بہت پیاری شاپ ہے۔ میں کھڑا ہاں اتھائیں۔ تاں میرے ڈیک دا مسئلہ ہے پیا، اوندی بیٹری دا کوئی مسئلہ ہے، تاں او میں انہاں کولوں مشورہ کیتے، میں انہاں آکھیا کہ تساں ونڄ تے الیکٹریشن والے کنوں گھن گھنو۔ تاں ول ہݨ ویندے پئے ہیں سدھا الیکٹریشن والے۔ دوستو، اے گھن گھدی ہے اساں اپݨے بوفر ڈیک واسطے بیٹری۔ سامݨے ہی کھڑی ہے ٹرالی، ایندے وچ ٻالݨ وغیرہ لوڈ کر تے آ ڳئے ہن۔ اے ٻالݨ پیا ہے ٹرالی دے وچ، تے باقی سامان شاید اتھوں گھندے پئے۔ اتھوں سامان گھن تے ول لوڈ کریسن۔ اے ہے پئی انہاں دی شاپ۔ تاں دوستو، بنگلہ منٹھار توں میں سامان وغیرہ گھن تے ہݨ نکل چکا اپݨے گھر ݙو۔ تاں ݙوجھے جیڑھے ٹینٹ وغیرہ ہن، انہاں کوں دیر آئی پئی، او تقریباً 1، 2 وڄے ملسن۔ تاں انہاں کوں آئی پئی لیٹ۔ ہݨ ٹائم تھیا تقریباً 11 دا، تاں میں نکل چکا گھر ݙو۔ اے میرے کول ہے پیا سامان، سامان ݙیکھ سڳدے ہو تساں موٹر سائیکل تے میں کتنا چاتی بیٹھاں۔ تاں دوستو، تساں ݙیکھدے پئے ہو، اے ہے ساݙا سردار کلیم اللہ، منہ دے اڳوں ہتھ ݙتی کھڑے۔ اوئے امین، تیاری اڳے ہوں ݙیکھ تو کافی دوست ٻیٹھے ہن۔ ماشاءاللہ، کم شم تھیندا پئے۔ عمر بھائی، محمد نواز، اے ہن ساݙی قوم دے بابے۔ تاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، ٹائم ہے پیا ایں ٹائم رات 12 دا۔ تاں اساں حالی تک اے سامان پورا کریندے ودے ہیں۔ اے پیا ساݙا ٹریکٹر ٹرالی، ڈرائیور آئے گا تے۔ تے ݙیکھو، قل خوانی دا پک چکے ہن دیگاں۔ سامݨے کھڑی پاݨی دی ٹینکی، ٹرالی، جام سلیم۔ اے دیگاں کوں دم لڳا پئے۔ دوستو، سامݨے ݙیکھو تساں، اے لڳا ہویا ہے ٹینٹ۔ اے ٹینٹ دے اندر دا ماحول میں تہاکوں چیک کروینداں۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے ہو، اے ہے دعا والی جگہ، جتھاں دعا وغیرہ منگیندے پئے۔ تے اے آندی پئی عوام، اے ہے پیا ٹینٹ، جتھاں ٻہݨ دی جا ہے۔ اے پئے ہن دوستو برتن، اے جگ، گلاس، پلیٹاں وغیرہ۔ جندرے مرویندی رب دے سوائے کہیں توں نہ ݙردی۔ ہے رات مشکل کالی قبر دی، کر گھن تیاری اوکھے سفر دی۔ اے ہے بازار فنا دا بھائی، توں لݙ ڳئے سوہݨے چہرے۔ کئی کھیر پیندے ٹر ڳئے ماواں توں، کئی لاواں لاندے سہرے۔ اے دنیا چند روز دی بھیا، چل لیسوں قبراں ڈیرے۔ کم تر کر وی سامان سفر دا، او نی کرݨے سڄݨاں پھیرے۔ کئی ٹر ڳئے کھیر پیندے ماواں توں، کئی لاواں لاندے سہرے۔ کئی ٹر ڳئے کھیر پیندے، کئی لاواں لاندے سہرے۔ اے روز فنا دا بھائی، چل لیسوں قبراں ڈیرے۔ کئی ماواں دے ٻچڑے تھی جدا ڳئے، کھلدے کݙدے پھل کما ڳئے۔ ماواں دے کولوں تھی جدا ڳئے، سڄݨاں دے کولوں تھی جدا ڳئے۔ لک ڳئی شکل جو ول نی نظردی۔ ہے رات مشکل کالی قبر دی، کر گھن تیاری اوکھے سفر دی۔ دوستو ݙیکھو، اے پین ریگا شیگا، کم ہݨ بالکل عین قریب ہے۔ پاݨی۔ ہے رات مشکل کالی قبر دی، کر گھن تیاری اوکھے سفر دی۔ دوستو، اے ݙیکھو، اے ویندا پئے اندر کھاݨا۔ تو چاول شاول کھا کے قل خوانی توں فری ہو کے اساں آ چکے سے گھر۔ گھر کنوں سدھا میں آیا اپݨی زمین ݙو تے ساݙی زمین کوں لڳا پئے تھا پاݨی۔ اڄ ہے پئی ساݙی پاݨی دی واری، اڄ ہے جمعرات دا ݙیہاڑا، تاں ساݙی جمعرات دے ݙیہاڑے پاݨی دی واری ہوندی ہے پئی۔ تاں پپو کھاندا پئے تھا روٹی۔ تاں پاݨی دی اڄ کافی زیادہ پچھوں قلت ہے پئی، تاں اساں کرنے جلدی جلدی نبیڑا۔ دوستو، اے ݙیکھو، اے آندا پئے سارا پاݨی۔ تاں دوستو، میں تہاکوں کیا ݙساواں کہ اتنی ایک گرمی ہے کہ بہت زیادہ گرمی ہے۔ میں دھانتا وی ہاں، ول وی گرمی لڳدی پئی، ول میں کپڑا سنھا کر کے اتے رکھی وداں تاکہ گرمی کنوں کوئی بچاؤ تھیوے۔ میں کھڑا ایں ٹائم، ݙیکھ سڳدے ہو، فصل دے وچ ساݙے لڳا پئے گھاہ کوں پاݨی۔ تے اے ہے پئی ٻاجھری، اینکوں آکھیندے سے، اینکوں پاݨی لڳا پیا، اڳوں اے ول فصل بھراوݨی ہے کپاس۔ تاں دوستو، ایݙے ݙیکھے، شام the time ہے، سارا کھڑا ہے مال، انہاں کوں کھاندے پئے ہن مچھر۔ تے اے ݙیکھ سڳدے ہو، انہاں کوں مچھر تنگ کریندے پئے ہن۔ اے تاں جمپے پمپے، کن شن، پچھڑ بچھڑ لوݙی پئے ہن۔ تے گرمی کافی زیادہ ہے، ایں وجہ کنوں مچھر آ چکے ہیں۔ دوستو، اڄ دی ویڈیو دا کریندے اتھائیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن پریس کرو۔ ملدے ہیں نئی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔